مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. ادي، موالي کي ابتيون سبتيون اهڙيون هڻي آيا آهيون جو مٿي تي هٿ هوندس. ڇو؟ موالي سان ملهه وڙهي آيا آهيو ڇا جو مٿي تي هٿ اچي ويا اٿس؟ هن ڳوٺ جو چڱو مڙس موالي ٿيندو، اهو ته سڄي دنيا ڏسندي ۽ مون کي سڄو ڳوٺ وڏيري چوندو، وڏيري. ها، وڏيري جي وت ته ڏسو، سوڙ واري سئي. وڏيري ته مون جهڙيون هونديون آهن ۽ نوڪرياڻيون ته تو جهڙيون ٺهنديون آهن. ادا هير ڳالهه ته ٻڌ، سڄي عمر لالوء سان وير رکيو ٿي، ڪا ملهه هن کي ماري اٿئي؟ ادي انهي هارائڻ جي ڪوپ کان ان لالو لنگهي سان ڪونه وڙهندو آهيان. سدائين اها ڪوشش ڪندو آهيان ته ڪٿي نه ڪٿي ڪٿي نه ڪٿي ڌڪ هڻي وٺندوسانس. الاء ان ڀاڳ کي ڪنهن جون دعائون عين ٽائيم تي مون کان کٽي ويندو آهي. اصل ۾ جڏهن کان مون وٽ پئسو اچي ويو آهي نه مان ڪپڙن مان نڪرندو نڪرندو ٿو وڃان. ان ڳالهه کي تون منهنجي غلطي سمجهي کڻي معاف ڪري ڇڏ. باقي رهيو ڪرسيء وارو مسئلو سو ڪرسيء کي ته مان ڪلهو ڪنهن به حالت ۾ ڏيان ئي ڏيان. ها ڀلي ٻيون ڳالهيون سڀ وساري ڇڏ پر اها ڳالهه ياد رکجان ته مون کي لاليء کي سيٺياڻي ٿي ڏيکارڻو آهي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.